کنکاں اگے ہی نہیں ہونیاں۔ اے ہن کھانا پیا کنکاں، سبزہ کھانا پیا، نیلے پٹھے کھانا پیا۔ اللہ تعالیٰ نے فضل و کرم نال، باران رحمت نا نزول، ہر طرف پانی پانی ہوئی گیا۔ جتنا اللہ تعالیٰ نا شکر ادا کیتا جا، او کم ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، پچھلے دناں چ چیک کرائی سی کہ اتھا ڈڈیال آزاد کشمیر کنکاں نا سیزن شروع ہوئی گیا۔ اس ویلے جیہڑیاں کنکاں سن، او رڑی رہیاں سن۔ اس ویلے تساں جیہڑیاں پچھے بیک گراؤنڈ تکیا سی، اس ویلے اتھا سبزہ سبزہ کون سی، ہریالی کون سی ہے، ہر طرف تساں کی خاکی مٹی نظر آئی رہی سی۔ ہن تساں اگر پچھے تکو، تساں کی ہر طرف سبزہ ہی سبزہ نظر آئی رہیا۔ جتھا تساں تکسو، تساں کی سبزہ ہی نظر ایسی ہے۔ کچھ جگہ تساں کی خالی جگہ وی نظر ایسن، خالی جگہ کیاں کہ کنکاں جیہڑیاں او سڑی گئیاں۔ سڑیاں کیاں؟ کیاں کہ بارش کون سی ہوئی، جس ویلے روائی ہوئی رہی سی ہے کنکاں نی، اس ویلے کوئی بانی بتر ہے سی ہے۔ اس تو بعد جس ویلے روائی ہوئی چکی ہے، اس تو بعد کوئی بارش نہیں ہوئی ہے۔ تے اے جیہڑی بارش نہیں ہوئی ہے، تقریباً 2 مہینے ہوئی گئے سن۔ جس ویلے کنکاں رڑیاں سن، اس ویلے تقریباً مہینہ نہیں سی ہویا کہ 15 دیہاڑے ہی ہوئے سن بارشاں ہوئیاں۔ تے ہن جیہڑے کنکاں رڑیاں کی تقریباً مہینہ ڈیڑھ ہوئی گیا، اس تو بعد بارش نہیں ہوئی سی، اس وجہ سے کنکاں سڑنا شروع ہوئی گیاں سن۔ ہن بارش ہوئی ہے، اللہ تعالیٰ نی طرفوں ہریالی تکسو ہر طرف پھیلسی ہے، ہر طرف جیہڑی جگہ خالی ہے، او وی انشاءاللہ کور ہوسی ہے۔ تے باقی جیہڑی اج تساں نی فوٹیج چیک کرسو ہے، او کنکاں پر وی ہوسی ہے، تے بارشاں پر وی ہوسی ہے۔ تے بیسیکلی جیہڑی اج ویڈیو بنائی سی، او بارشاں پر ہی سی ہے۔ تے میں آخیا چلو تساں کی نال کنکاں شنکاں وی دسی نا، کیاں کہ بارش ہے تے کنکاں وی نال اتھے وی ہریالی اچھنی، اس بعد بارش ہے تے کافی ہور وی بیماریاں جیہڑیاں او دور ہونیاں۔ اس بعد خشکی جیہڑی ہے کافی ہوئی گئی سی ہے، او وی انشاءاللہ ہن ختم ہوئی جاسی ہے۔ تور شور جیہڑی سی ایسی ہے نا، او وی ہن بہی جاسی ہے۔ کافی اس نال بیماریاں وغیرہ وی پھیلیاں ہوئیاں، سانس دیاں بیماریاں پھیلیاں، اور اس بعد کھانسی وغیرہ وی ہونی ہے، اور اس وجہ سے ہونی ہے۔ تے جلو ہن تساں کی کنکاں دسنے آں، اس تو بعد بارش وغیرہ دسنے کہ اتھے بارش کیسی ہوئی ہے۔ اے جیہڑی بارش ہوئی سی، دسمبر نی پہلی بارش سی، اس اگر تساں کہو کہ سردیاں نی پہلی بارش، تاں اے تساں آخی سکنے۔ اس تو پہلے جیہڑی سردی سی ہے نا، او سکی سردی سی ہے، تاں ہن جیہڑی سردی ہے نا، او نیلی ہوئی گئی ہے۔ بارش پئی ہے نا، تاں سردی جیہڑی ہے، او نیلی ہوئی گئی ہے۔ تے جلنے آں ہن تساں کی فوٹیج چیک کرانے آں کنکاں نی، کہ کنکاں نی صورت حال کیا ہے۔ اے تساں تکو کنکاں، اس تو بعد تساں کی نظر اچھنی ہوسی ہے کنک، اے ہن سڑی گئی ہے، پیلی پیلی تساں کی نظر اچھنی۔ اگر اس کنکا کی ہن جان ہوئی ہے، بارش ہوئی ہے، تے اے وی ہن جان چاسی ہے، کسی جان دسنی وی ہے تھوڑی بہتی ہے، اے تاں بالکل سکی گئی ہے۔ اس کنکا چ ہن کوئی جان نہیں، اگر بارش اس پر پے وی تے کوئی اثر نہیں کرنی پیا۔ ہن انشاءاللہ اے جیہڑیاں کنکاں ہیاں، اے ہن اپر جاسی ہے، تگڑی ہوسی ہے۔ باقی ادھر تساں اگے تکو تے تساں کی ہر طرف سبزہ ہی سبزہ نظر اچھنا ہوسی ہے۔ تے تساں کی اگر چیک کراں اس، اگر تساں کی چیک کراں کہ بتر کتنا ہویا ہے باڑیاں وچ، او ہے بٹا ہن چاہنے آں تے چیک ہوئی جاسی ہے۔ تساں تکو اگر تے تساں کی اے نظر اچھنی پئی ہوسی ہے، اتھوں بتر ہے، اے نیچے تساں کی جگہ سکی ہوئی نظر اچھنی ہوسی ہے۔ اس نا مطلب ہے کہ بارش اجا اس طرح نی نہیں ہوئی ہے کہ اتھا کوئی جا بتر شتر اچھا۔ تساں اے چیک کرو، مٹی نی میں تھوڑی کھدائی کیتی ہے تے تساں کی نظر اچھنا ہوسی ہے کہ جا اس طرح نی بارش نہیں ہوئی ہے کہ انہاں کی صحیح کنکاں کی جتنا پانی چاہینا سی نا، اتنا جا انہاں کی نہیں لبھا۔ دعا کرو کہ بارش ہور اللہ دے، تاکہ اے جیہڑی کنکاں ہیاں نا، اے توڑ چڑھن۔ تساں چیک کیتی ہے کنکاں نی صورت حال کہ کنکاں کتنیاں سڑیاں، اس تو بعد نال تساں چیک کیتا ہے کہ بارش جیہڑی ہوئی ہے، اس نال کنکاں وچ کتنا بتر آیا، تے ہور بارش نی انہاں کی کتنی ضرورت ہے۔ اے دیہات تے گاؤں ہے، تے ہر بندے ڈنگر وی رکھے، مویشی وی رکھے، تے انہاں جس مویشی نہ رکھے، تے او گوبر وی کرنے، پاہ وی کرنے، تے او جس کنکاں نا سیزن اچھنا ہے، او اس گوبر کی پاہ کی کہہ کرنے، کیونکہ کنکاں وچ او ہر جا تے پاہ سٹی نہیں سکنے۔ تساں کی ادھر ڈھیر وغیرہ وی نظر آئی رہیا سی، ایک کھاد جسی آخنے دیسی کھاد، اے تساں کی نظر آئی رہیا سی کہ کنکاں ہن رڑیاں ہوئیاں، تے انہاں ڈھیراں کی ایک جا کٹھا کری اوڑنے، جس ویلے کنکاں ختم ہوئی جانیاں، کٹائی ہوئی جانی انہاں نی، تے اے پھر اتھے انہاں کی راہیا جانا ہے، کھلیاریا جانا ہے۔ کنکاں رہن تے بوٹی نہ ہوئے، اے ہوئی نہیں سکنا ہے۔ تے اے تساں چیک کرسو، تساں کی دساں کہ جسے کنک رڑنی ہے، تے اس ویلے بوٹی تاں ہونی کونی ہے۔ اس تو بعد بوٹی کافی ہوئی جانی ہے باڑیاں وچ، تے اسی بتر وی پتہ نہیں کتھوں اچھنا ہے، کیونکہ بوٹی زیادہ بدھنی ہے تے کنک گھٹ بدھنی ہے۔ تے تساں کی چیک کراساں تے کنکاں تے سڑی گئیاں تے بوٹی نی صورت حال کیا ہے۔ بوٹی شوٹی وی کافی ہوئی گئی ہے۔ تے بوٹی پتہ نہیں بتر کتھوں لبھی جانا، کنکاں اتنا بتر نہیں لبھنا، بوٹی کی پتہ نہیں کتھوں لبھی جانا۔ تساں ہر طرف اے بوٹی بوٹی نظر اچھنی ہوسی ہے، بارش نہیں ہوئی ہوئی ہے، تے پھر وی تساں تکو کتنی صحت مند ہے۔ تے اے ہن اگے سیزن ایسی ہے، سپرے والا وی ہور مہینے بعد، تے اے پھر بوٹی لبھن نہیں گئی ہے۔ ہن تکو کتے نا کمال، کنکاں اگے ہی نہیں ہونیاں، اے ہن کھانا پیا کنکاں، سبزہ کھانا پیا، نیلے پٹھے کھانا پیا۔ چل ہٹ، کھائی رہے تے۔ بارشاں نی صورت حال اے ہے کہ اتھے گلیاں شلیاں وچ پانی کوئی تھوڑا بہت جمع ہویا، باقی باڑیاں وچ، کنکاں وچ اجا اس نی ضرورت ہے۔ جی ماڑے دوستو، اج نی تساں فوٹیج چیک کیتی، اس فوٹیج تساں چیک کیتا ہے کنکاں نی صورت حال کہ کنکاں کتنیاں سڑیاں اور بارش سوں پہلے انہاں نی صورت حال کیا ہوسی، بارش سوں بعد انہاں نی صورت حال کیا ہوسی ہے۔ اس تو بعد تساں اے وی چیک کیتا کہ انہاں باڑیاں وچ جیڑی بارش ہوئی ہے، اس نا بتر کتنا ہے اور بارش نی کتنی اک ضرورت ہے۔ اس تو بعد تساں اے وی چیک کیتا ہے کہ اس ویلے کنکاں جیڑی بوٹی پئی ہوئی ہے، اس نی صورت حال کیا ہے اور اس بوٹی کی ختم کرنے واسطے کیا کیتا جانا اور اس ویلے بوٹی جیڑی ہے، اس نی پوزیشن کیا ہے اور جیڑی سپرے ہونی ہے، او کس مہینے وچ ہونی ہے۔ اس تو بعد تساں کی پتہ ہی ہے کہ دیہاتی ماحول ہے، گاؤں نا ماحول ہے، اتھے لوکاں مال مویشی رکھے ہوئے کہ اپنی زندگی بسر کرنے واسطے انہاں اے ڈنگر رکھے، انہاں دودھ پینے، کچھ لوگ گوشت کھانے، تے او جس طرح پھر انہاں ڈنگر رکھے ہوئے، پھر او گوبر شوبر وی کرنے، تے اس گوبر نے بندوبست واسطے انہاں کیا کیتا ہے کہ کنکاں چوں کھلیاری ہونے ادھر ادھر، یا اس نا کوئی انہاں بندوبست کیتا ہے۔ تو تساں اج نی فوٹیج چیک کیتی ہے، دیسی ماحول سی ہے، کنکاں پر سی ہے، اور اس تو بعد بارش پر سی ہے۔ یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ تے تساں نی خدمت وچ اس طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ اس دعا نال تساں مکی دیو اجازت، فی امان اللہ۔